Ton collègue. شباب راح حسن يعطيك الصحة. Une minute de silence pour un... الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. رب سبحانه في القرآن الكريم يقال من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا. السقيت مثل نسد وكن أسن صوض الرحمة يوزمو لاقي عبنا رمضان وكن ثاني أدن مكثي أرقزاقي خاطر اسم مكثي ربي سبحانه إدي توصين للقرآن الكريم وذكرهم بأيام الله يعني اسم مكثي ثنيد سوسا يعدن أندا ساعة نزل أرقزاقي ساعة أزال أزالاقي فشود نوسا ساقير كلي ولاش أن ننتيري فشود نوسا ألا اسم كثي وإذا مزوارو فنبقى تنزوارو فنبقى السناث إوا ناس نصوض الرحمة الرحمة يقي يلا مذاني حواجز إوا نسنيني إن شاء الله يغسني نس يغسن الرحمن إن شاء الله إن شاء الله إذا من الشهداء وتروحوا نار إن شاء الله إن شاء الله لمانا أتغل رفافيس آمين إن شاء الله ربي يدي رز كينس تفاث آمين إن شاء الله ربي سبحانه هذه لي الشهيد الذي شهد في ذاك يوك يعني إلا سوا شو تينس هذه شهد واثني ذي السفر الرحمن ربي سبحانه آمين اللهم اغفر له وارحمه واعف عنه وعافيه اللهم اجعل قبره روضة من رياض الجنة يا أرحم الراحمين يا رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. وإن شاء الله أن الحوذ فريديس نكمل لمنا أنا ما تبضروا فريديس إن شاء الله وبارك الله فيكم. يعطيكم الصحة. C'est un honneur pour nous d'avoir d'être dans cette association et de pouvoir organiser, remémorer et commémorer l'anniversaire de l'assassinat d'un glorieux révolutionnaire. Et ça, il faut que ça se répète pour tous les glorieux révolutionnaires de la région et nationaux aussi. Donc je tiens à vous remercier l'APC de Tizi Ouzou, l'ONM, la direction du musée des Moudjahidines. Je remercie tous les enfants de Chouhada, je remercie toute l'assistance. خلف اللوح
سنمير ثنون مرحبا سمد روحهم سمكانا كيني كي ساكري ثورا اركازا كيني ماشي نتسلاسيو كديكس ولا تسلاسيو كديكنا تاكي تمزواروت تيستنينا شرا دينيغ لاسوسياسيون بن رمضان سي اون اسوسياسيون qui est jeune qui a été créée depuis 2015. Il y a eu une première mandature où qui était de la chaîne Berbère Télévision où on avait invité quand même des révolutionnaires à la comme Madame Meryl Lahriz qui est militant de la bataille d'Alger et surtout le défunt regretté Reda Malik qui est venu Saouda Rahma. Il a animé pendant 3 heures à discourir sur l'œuvre et le parcours d'Aben Ramadan sans avoir ni une phrase ni un papier devant soi. Donc cela veut dire qu'Ergazagini il a été marqué par ce qu'a fait Aben Ramadan. C'est quelqu'un qui n'a pas parce que le peuple actuellement vit ce que Aben Ramadan avait vu au loin. C'était ce il était un visionnaire. Donc il y a une Aben Ramadan est 62 ans après. C'est-à-dire c'est sa revanche où le peuple réclame et revendique un état de droit. Un état de droit, une justice sociale et une république digne d'être une république démocratique comme étaient les ancêtres de ce pays. C'est des gens qui ont toujours vécu libres, à l'exemple des Tajmat. Donc il y avait une société qui était très organisée, c'est ce que veut Aben Ramadan, et je pense qu'actuellement, si 58 رساقيني يبض الحد أين خدمن ولا نبليك يرثني الحيط خطر le résultat est négatif. La preuve, c'est le chaos total. À la dernier événement qui vient de se produire, c'est le chaos total. Donc, ils pourront tout faire, sauf une chose, enlever de l'esprit du citoyen algérien l'esprit démocratique. Et ses revendications et ses principes de base qui sont la vie en communauté, la vie en justice sociale. Donc, nous allons à Ben Ramadan, nous allons surtout à l'association Aguil. L'association Aguil a un programme durant cette année, à partir d'aujourd'hui, du 27 décembre à Guinée jusqu'au 27 décembre 2020, Inch'Allah. Il sera très enrichissant et très intéressant, tant pour la population nationale et locale, pour qu'on puisse donner encore de la valeur à ce glorieux révolutionnaire qui a permis à nous maintenant de s'exprimer librement et de vivre librement. السلام عليكم. الله يرحم عبان رمضان والحراك اليوم راه يتبع الطريقه تاع عبان رمضان والله يرحم الشهداء. وعبان رمضان هو اللي يكون الثوره. لو كان تبعناه اليوم ما راناش هكذا. الناس دخلوا ناس من الحدود تاع وجده هما اللي داروا لنا سيناريوهات وانقلابات من 62 واليوم ما عشناش. البارح هما اليوم هما والناس الاحرار في الجزائر كاينين. وهذا الناس هذو عينا منهم يلهبوا ثروات الشعب ثروات الامه يمدوها في الدول باه يقعدوا في الحكم. عينا عايشوا الشعب فقير وثروات كاينه ياكلوها الدول. والسلام عليكم. انا كيهضرونا كذا كذا تزوارا كنت نلعب بالليك يا لا ميم شوز ديال الاربعه على ثلاثه. Et au niveau de la stèle, il y a encore des membres de l'association qui s'occupent de ça avec la collaboration de la mairie, les Mjouhad, donc la commémoration à Guinée, nous avons fait حريشين يوث ديال 4 يوث ديال غيني. تي السنات شكرا درنا ندينا فين دينا الدكتور داودي. Là, on a encore une petite activité, si on peut l'appeler comme ça, au niveau de la radio Tizi Ouzou. C'est là une émission, si vous voulez la suivre. Elle retrace un petit peu le parcours de Ben Ramadan, mais nous connaissons l'association, le 18 février, normalement on a tracé un petit programme, on va y aller à Shalom l'Aïd, on va s'atteler sur le grand projet qui est le colloque international qu'on va préparer le 10 juin. Avec l'université Tizi Ouzou. J'espère que les portes nous seront ouvertes pour qu'on va réussir cet événement.
لاساسينا يعني راه يزرن يعني ذا شو نسبة يعني ذنوثني مي نكوني نزمر يعني بار اناليز لوجيك ادنيني ديوان كي ديرونجي على خاطر يعني il aimait la critique et l'autocritique. Il n'hésitait pas à dire par exemple يعني يوالفار les responsables aussi soit futile اسيني يعني تظلمض قنشتا ce qu'on appelle l'offensive du 28-55 il a été clair. يدناس يعني ذي العيب تروح لي سيفيل الثوره لنا تقراو لنا القرانا تزدقات إلا قرا انا غليظ الفخاياكي il n'avait pas hésité يعني assigner la ligne rouge de la Soumam lorsqu'ils se sont attaqués يعني à toute une famille. Il avait il n'a pas hésité à condamner l'embuscade de Sakamodi. Donc tout ça, ça dérangeait. Ça ne pouvait que déranger يعني. Ça ne pouvait que déranger. يرنو أكيني يعني بزاف يخشن بزاف il était coléreux يرفو. Non, c'est faux. C'est faux. Nous sommes les pères de la Révolution, qu'on le voulait ou pas. La Kabylie, c'est le socle de la Révolution. Le congrès de la Soumam a été fait en Kabylie. C'est grâce aux Kabyles. C'est grâce aux intellectuels de la région. La proclamation de la Soumam. لو كان في البروغرام يخدم الشهيد عبد رمضان ثم تيكون سيدنا سكاكتن في الساكين او نورمال لي زيفينمون كي ترافيس لو بي اوجوردي ونصوت راه غرسن خاطر سي لي دين فيس لا ريفوليسيون دي وكاد يحمل التامور دي وكاد يموت في المورد كان يتمر نسن الساكين جوري بيان فولو اكيد دينا الطبيب دي زيفينمون كوم سو دوجوردي يلي قازكا غادي ديما كاين اكثر بوساكين يليق إذا من يقول المسمورتاكي إلا قاسورون أكن يلها الصواب أدنارا يلاق وقنا غنمعاون بوغرانا يوكل لو كونغري دو الصومام ورسم ساتارا اترافيرس الشهيد عبد الله يكتب ويا فلسطين يا ربي تنمير خاصين فارك عبد رمضان على كل حال سي ان ريفوليسيونير سي ان هوم بوليتيك سي ان هوم انتيليكتويل يرى ني با ان عبد رمضان كان صعب عبد رمضان إلا النظام congrès de la Soumam, grâce à Ben Ramadan, il a joué son rôle pour libérer Tamour et Koufah, soigner et Koufah Siyasaynus. Et Koufah Siyasaynus et Koufah. أما ذا وأما ذا حبيب ولو نتفاهماش شو سيلاقا ولكن مع الاسف ابان يكون حاف تموت يروح حاف تموت يروح ذا اسفل حاف تموت ونذا ميم با ذي تموتيس ذي البار اللي موهم باروك فو دير لا فيريتي ها بن رمضان وسيلا جادر نوع في الناس هضرت سوالي هضر عندو كل سيلا جادينا بان ديركاس سي تا ريفوليسيونير افلاسي عفوا افلاسي اسمح ربي اقلع نسد نزوري فهمت نخدم سنين منزمر فوالا الوالدين يروحان نمقلان دات النار ندا نخدم لي كولوني لنا ودنوفا كان نوفا ابري ذاكي البيرو دو ولايه النجمه الى دوني سون افي لي داكور اون ايتي داكور افيك الوالي من بعد اون افي لي ستيل دو مجاهدين لي 11 كولونيل دون لو لاك ساكي هذا ساكي نوفاتي داخله يشبه حانات الحمد لله ذا ونديني صافي 10 سنين يجي لو بيرو دو ولايه دو l'ONM il proposait le pôle de Tamda à Fi Semna Ben Ramadan.
Ça fait 10 ans exactement qu'on a proposé à ce que le pôle universitaire soit baptisé au nom d'Abban Ramadan. Et le Djihaïn Bastos, Arasagi Bastos اسمه دلعيفهم بقران الناس سي le commandant عمر أو صديق تنمير تجميل تيما صعبان فلاس يعرفوا اقراوليو لما تزمير ذا غديني ضاي نتمنى ذا تخدمض العهد نغار ذا تاويض نخدم ذاين تسرمض ثمورت ذا كوسياق الشوط غاف الحقي كيما تزمض يا عزيز يا قدود يسنيك نسلايك سوين تخدمض ولا شيك السلاميك ذا حكيم من تمور تتقلض اقلاغ ذك فوس تبكي تميسيه ورا تظلض والشن كني وعي غزيت يقجون ديزمي تعوصد خربنا مزرو يتغير تسافت ميكز من زوران دي ثريس كني دغليض تون بابك كي جان لمروفانا ديغليض هذيك سناك ثفات يلان تيدت سيقلان دخير ولا مكتسون لا سمام وينك غالغرب سلامان غالمروك كن القرار تحصلت شركة سيلان غار دفير تجبض الضدان تفيك دي ثمورت تطوان دينا غيك زم لاغصما راسا غدا قارون نغاك دي ثمورت الجزائر يا الموت ذاني زريت بويض ماشي نتساغي ثمضلض ذا البعض الناس ياكوي ثمحيض لا مرد العبده تندمض اسمي سيك زما سميض ذا قدرار هذا الصلاض عبان ياكيك تعقيض غا صور تزريض هاد الشيروض غا صور تزريض هاد الشيروض يعطيك الصحة.